الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. وقال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم، فبأيهم اقتديتم اهتديتم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. واجب الاحترام بزرگو، دوستو، عزیز نوجوان ساتھیو، پہلے وی اس تہاݙے قصبے دے اندر حاضری دا کئی مرتبہ اتفاق ہویا ہا۔ اڄ اللہ تبارک و تعالیٰ نے پھر دین دی نسبت دے نال تساں دوستیں دے نال ملاقات دا اتفاق کر ݙتے۔ دعا کریسو کہ اللہ پاک اس عاجز دی حاضری نوں اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ محترم بزرگو، اڄ دا اے پروگرام تہاݙے اس قصبے دے رہݨ والے محترم ساݙے عزیز حاجی محمد نے منعقد کیتے، اور ہر سال اے دین دی محفل دا انتظام انصرام کریندن اپݨے بزرگیں دے ایصال ثواب واسطے، اور خیرات وی کریندن۔ خیرات تاں ویسے وی تقسیم ہو سڳدی ہے، لیکن میں انہیں دی سوچ کوں خراج عقیدت پیش کرینداں۔ انہیں دی خواہش اے ہوندی ہے جو ایں موقع دے اتے دوست احباب آسن، انہیں دے سامݨے اللہ تے اللہ دے رسول دا ذکر تھیسی، حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان بیان تھیسی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاریں یعنی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دے فضائل مناقب بیان تھیسن، دین اسلام دی حقانیت بیان تھیسی، اللہ دا قرآن پڑھیا ویسی، اللہ دی رحمت آسی۔ لیکن افسوس، جیڑھے ویلے کوئی دین دا محفل دا اعلان تھیندے، اکثر بندے اوندے اتے نہیں آندے۔ ݙیکھ نہیں پئے رہے اکثر بندے۔ اڄ دین دی ڳل سݨݨ واسطے بندے تیار نہیں۔ اڄ موجودہ دور دا مسلمان دین کنے بڑا دور چلیا ڳئے۔ دین دی ضرورت ساکوں نہیں رہی۔ اللہ پاک نے ساݙے اتے ایک احسان، بلکہ احسان عظیم، مالک نے فرمائے جو ساکوں پیدا کیتے سی مسلمانیں دے گھر۔ اساں مسلمانیں دے، جو اے کلمہ ساݙے تک کیویں آئے، کائیں پچائے؟ کہیں سوچی؟ اور کلمے پڑھݨ دے بعد ساݙی ڈیوٹی، ساݙے ذمے کم کوئی نہ۔ کلمے دی قدر دا پتہ نہیں، کلمے دی شان دا پتہ نہیں۔ پر ایں سوچ وچ ودے، میں مسلمان ہاں، میں مسلمان ہاں۔ کلمے دی قدر پچھݨی تاں نبی سائیں دی جماعت صحابہ کنے پچھ۔ تیکوں تاں مفت مل ڳئے۔ جیڑھے ویلے نبی سائیں دی جماعت صحابہ نے کلمہ پڑھے، ہائے، کفر دی یلغار ہئی، ابتدا اسلام ہا۔ مشرکین مکہ نے، یعنی ابو جہل نے، نبی سائیں دی جماعت صحابہ کوں ابلدے ہوئے تیل دے کڑاہ وچ سٹ ݙتے۔ گوشت علیحدہ ہو ڳئے، ہݙیاں علیحدہ ہو ڳئے، زبان تے کیا جاری ہا؟ ہائے۔ تب تیݙے تک کلمہ آئے، تب دین آئے۔ صحابہ تاں صحابہ، نبی سائیں دی جماعت صحابیہ، یعنی عورتیں قربانیاں پیش کیتن۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا دا واقعہ آندے، کلمہ پڑھیس تے پتہ چلے ابو جہل کوں۔ ابو جہل بدبخت آہدے، سمیہ، میکوں پتہ چلے اڄ توں کلمہ پڑھی کھڑیں، محمد دا دین قبول کر چکیں۔ تیکوں پتہ نہیں دنیا دا بادشاہ میں ہاں، میں تے تیکوں جان کنے ختم کر ݙیساں۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا دا جواب سݨ۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا ابو جہل کوں پیا فرمیندن، ہاں ہاں ٹکڑے زمین دا بادشاہ، مینوں پتہ ہے جو توں دنیا دا بادشاہ ہیویں، لیکن میں اوں بادشاہ دا کلمہ پڑھ چکی ہاں جیڑھا تمام کائنات دا بادشاہ ہے۔ نعرۂ تکبیر، شان قرآن، شان مصطفیٰ۔ ابو جہل نے ݙو اٹھ منگوائن۔ ابو جہل بدبخت آرڈر پیا کریندے، حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا دے ہک پیر نال ہک اٹھ کوں ٻدھو، ٻئے پیر نال ٻئے اٹھ کوں۔ پئے مشرکین مکہ ٻدھیندن۔ ابو جہل نے آرڈر کیتے، ہک اٹھ کوں ایں پاسے دوڑاؤ، ٻئے اٹھ کوں ایں پاسے دوڑاؤ۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا دا وجود ݙو ٹکڑے ہو ڳئے۔ زبان تے کیا جاری ہا؟ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ تب کلمہ آئے، تب دین آئے، تب اسلام آئے۔ کلمہ پڑھی، کلمے دی قدر کر۔ اڄ تیکوں میکوں پتہ ہی کوئی نہیں ساݙے ذمے کیا ڈیوٹی ہے، کیا کم ہے۔ کئی واقعات آندن، صحابی رسول مشرکین مکہ دی قید وچ آ ڳئے۔ کافر دے سردار نے آرڈر کیتے، محمد دا غلام ہے، ایکوں سولی دے اتے چڑھا ݙیو۔ سولی تیار پئی تھیندی ہے، او کافر دا سردار محمد رسول اللہ دے غلام دے قریب آئے، آہدے، محمد دا غلام آ، اساں تینوں سولی دے اتے پئے چڑھیندے ہیں، تیݙی کوئی آخری تمنا تے آرزو ہے ݙسا۔ محمد رسول اللہ دا غلام فرمیندے، شخصا، اگر کر سڳدیں تاں لوٹا پاݨی دا ݙے، میں وضو کر کے تے آخری حق خدا دا ادا کرݨ چاہواں۔ اساں کلمہ پڑھی کھڑے ہیں، ساکوں پتہ ہے جو ساݙے ذمے ڈیوٹی کیا ہے۔ مولوی شودا اذاناں ݙیندا کھڑے، اے کھڑے رقبے کوں پاݨی لائی۔ نبی سائیں دا غلام سولی تے پیا چڑھدے، وضو واسطے پاݨی پیا منگویندے۔ کافریں دے سردار نے آرڈر کیتے، لوٹا پاݨی دا آ ڳئے۔ محمد رسول اللہ دا غلام وضو پیا فرمیندے، وضو فرما کے جوان نے ݙو رکعت نماز نفل ادا کیتی ہے۔ جیلے فارغ تھئے، کافریں دا سردار قریب آئے، آہدے محمد دا غلام آں، تیݙی کوئی ہور تمنا تے آرزو ہے ݙسا۔ محمد رسول اللہ دا غلام فرمیندے، شخصا، میݙا دل تاں آہدے دوگانہ نماز نفل دا ٻیا وی ادا کراں، لیکن کریندا نمی۔ توں آکھسیں محمد رسول اللہ دا غلام ہو کے شاید موت کنے گھبرا ڳئے۔ کیا ایمان ہا، کیا جذبہ ہا۔ کافریں دا سردار بدبخت آہدے محمد دا غلام آں، اگر تیکوں میں اڄ چھوڑ ݙیواں، تیݙا آقا محمد صلی اللہ علیہ وسلم میکوں کݙاہیں مل ونڄے، میں اونوں قتل کر ݙیواں، برداشت کر سڳدیں؟ محمد رسول اللہ دے غلام دے اکھاں چوں آنسو جاری تھی ڳئے۔ رو کے فرمیندن، شخصا خبردار، دوسری مرتبہ زبان تے جملہ نہ دہراویں، اے تاں میݙی ہک جان ہے جیڑھی میں خدا دے ناں تے پیا قربان کرینداں۔ اگر میݙیاں سینکڑاں جاناں ہوون نا، میں خدا دے ناں تے قربان کرݨ واسطے تیار ہاں۔ خبردار، دوسری مرتبہ زبان تے جملہ نہ دہراویں۔ اگر میݙے پاک محمد رسول اللہ دے پیر مبارک تے کنڈا لڳ ونڄے، میݙا ایمان برداشت نوی کریندا۔ خبردار، اے جملہ ولا نہ دہراویں۔ نعرۂ تکبیر، شان رسالت، شان صحابہ۔ او کون ہا صحابی رسول؟ ودے جو سارے کٹھے ہتھ لوائی۔ او کون ہا؟ میں تہاݙا امتحان تے لاواں گھناں۔ جلسے جو تھیندا پیا ہوسی تے مولوی صاحب آسی، پچھے پچھسن جلسے کراوݨ والے کنے، اے جیڑھا مولوی سݙی کھڑے، ایندی سر ہے؟ سر ہے؟ چسکا چاتا ایویں۔ صحابہ دے نعرے مریندیں اٹھی اٹھی کے، آہدیں وݙا میکوں عشق ہے۔ او کون ہا صحابی رسول؟ فیل تھی ڳئیں۔ علماء بیان کرینجے کرینجے صحابہ دی عظمت، صحابہ دی شان، قبریں چ لڳے ڳئے نے، کھڑے اتھائیں۔ ودے او سارے کٹھے ہتھ لوائی۔ والد بزرگوار فرمیندے ہن، 94 بندے ٻئے پاسے لڳے ڳئے ہن، بچا کچا مال ساݙو آ ڳئے۔ کون ہا او؟ ہک بندے ایویں تھوڑا جیہاں ݙسائے، ݙر ݙر کے جو بھئی متاں کافریں تک آواز لڳی ونڄے جو بھئی نبی سئیں دے صحابی دا ناں ٻیٹھا گھندے۔ پچھے جیڑھے ویلے توں ہٹیں، پچھے ہک لعنت آ ڳئی ہے، موبائل والی لعنت۔ ساری رات سارا نوجوان ٻچہ تے نوجوان ٻچی ایں موبائل دے اتے اوندی رات گزردی ہے، ساری رات۔ جیڑھی ڳالھ میں غلط کراں ݙسیں، سݨدا پئیں؟ پچھے ایں لعنت دے اندر انہیں کیا لکھے؟ ایندے اندر فحاشی، عریانی، بے حیائی کنے ہٹ کے اسلام دے خلاف، دین دے خلاف، نبی آخر الزمان دے خلاف، صحابہ دے خلاف غلیظ لٹریچر، غلیظ تحریر، غلیظ گفتگو۔ کیوں؟ تاکہ مسلمان دی نوجوان نسل ایکوں ݙیکھے، پڑھے، دین کنے ہٹے۔ تیکوں تاں پتہ نہیں لڳدا، روزانہ پیسے کھڑا ݙیندی۔ ہاں، تیکوں ݙساں کیا لکھے نے؟ ایندے اندر لکھے نے، میں خود پڑھے، یعنی ابو بکر، عمر مسلمان ہن۔ ہݨ توں میکوں ݙس، جیلے سارا نوجوان ٻچہ تے نوجوان ٻچی پڑھسی، او سوچیسی نا، اوندا ذہن مذبذب تھیسی نہ تھیسی؟ اللہ، ہیں؟ بدبخت، میں خود پڑھے کہ مسلمان ہن۔ وے بدبخت انسان، ابو بکر صدیق دے اسلام دا ودا پچھدیں۔ ابو بکر صدیق او جوان ہئی، جیڑھے ویلے اللہ پاک نے محمد رسول اللہ نوں نبوت عطا فرمائی، اللہ پاک نے فرمائے، میرا محبوبا، ونڄ اپݨی نبوت دا اعلان فرما تے کلمے دی دعوت جاری فرما۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کریندن، یا اللہ، میں اپݨی اعلان نبوت علی الاعلان کراں، کلمے دی دعوت علی الاعلان ݙیواں۔ اللہ پاک نے فرمایا، فرمائے، نہیں نہیں میرا محبوبا، ونڄ سب کنے پہلے پہلے اپݨی نبوت دا اعلان تے کلمے دی دعوت، جیڑھا تیرا بچپن دا یار ہے، اوکوں ونڄ کے کلمے دی دعوت ݙے۔ او کون ہے بچپن دا یار؟ یار توں تاں بالکل فیل تھیندا پئیں یکا۔ او ابوبکر صدیق ہیوی، اے نبی سئیں دا نبوت دا یار نوی، نبوت دے ویلے دا دوست نوی، بچپن دا دوست ہے، پکا۔ اللہ سئیں فرمائے، ونڄ ابوبکر صدیق کوں پہلے پہلے دعوت ݙے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم سب کنے پہلے پہلے اپݨی نبوت دا اعلان، اپݨی نبوت دا اظہار ابوبکر صدیق دے سامݨے پئے فرمیندن، تے سب کنے پہلے پہلے کلمے دی دعوت ابوبکر صدیق کوں پئے ݙیندن۔ ابوبکر صدیق اول کلمے پڑھݨ والا جوان ہیوی، ابوبکر صدیق نبی سئیں دی نبوت دی تصدیق کرݨ والا پہلا انسان ہیوی۔ او بدبخت ٻیٹھا آہدے، ابوبکر صدیق مسلمان ہا یا کوئے نہ؟ وے بدبخت انسان آ، ابوبکر صدیق او جوان ہیوی، جیڑھے ویلے مشکل رات محمد الرسول اللہ دے اتے آئی ہے، اللہ پاک نے فرمائے، میرا محبوبا، راتی رات گھر چھوڑ ݙے، وطن چھوڑ کے اتھوں چلیا ونڄ۔ حضور پرنور صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کریندن، یا اللہ، رات the time ہے، میں اکیلا سفر کراں، ہجرت اکیلا کراں۔ اللہ پاک نے فرمائے، نہیں نہیں میرا محبوبا، ونڄ راتی رات ابوبکر صدیق دے دروازے دے اتے ونڄ، اوکوں گھروں بلا، اوکوں اپݨے نال لا کے اپݨا ساتھی بݨا، سفر کر۔ مسلمانو، ابوبکر صدیق تاں او جوان ہے جیڑھے مشکل رات نبی سئیں دے اتے آئی ہے، محمد الرسول اللہ ابوبکر صدیق دے دروازے تے کنڈی کھڑے کھٹکھٹیندن۔ ابوبکر صدیق کوں گھروں بلا کے اپݨا سفر دا ساتھی پئے بݨیندن۔ او مسلمانو، اوں ݙیہاڑ دا جو محمد الرسول اللہ ابوبکر صدیق کوں اپݨا ساتھی بݨا کے ڳئے، اللہ دی قسم ہے، اڄ تک واپس نہیں آیا۔ نعرۂ تکبیر، شان رسالت، شان سیدنا صدیق اکبر۔ آئے، ونڄ ݙیکھ، نبی سئیں دے کٹھے بہشت اچ آرام فرما رہے۔ نبی سئیں دا روضہ اطہر بہشت ہے کوئی نہ؟ ہیں؟ میں نہیں آہدا، نبی سئیں دا فرمان، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ نبی سئیں فرمائے، میݙے بیت تے میݙے منبر، میݙے گھر تے میݙے منبر دے درمیان والا حصہ جنت دے ٹکڑے چوں ہک جنت دا ٹکڑا ہیوی۔ میݙا پیر صدیق اکبر تے پیر فاروق اعظم نبی سئیں دے کٹھے بہشت اچ آرام فرما رہے ہن۔ دنیا دے مسلمان ونڄ کے درود و سلام دے تحفے کھڑے پیش کریندن، انسان نہیں کھڑے کریندے۔ نوری ملائکہ ہر صبح، ہر شام، ہر گھڑی، ہر آن درود و سلام دی بوچھاڑ کھڑے کریندن۔ تے اے بدبخت کیا آہدے کہ ابوبکر صدیق مسلمان ہا؟ ہیں؟ ہݨ تیکوں کیڑھی کیڑھی ڳالھ ݙسوں؟ دین کنے توں ہٹ ڳئیں دور۔ توں تے رات ݙینہہ تیکوں فکر ہے دولت دا، دولت، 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 دولت۔ اکھے سوہݨا عمر مسلمان ہا؟ نہ، جیکوں نبی سئیں خدا کنے منگیے، او مسلمان کائنا؟ نبی سئیں دعا کھڑا منگدے، یا اللہ، اسلام دی بقا واسطے، اسلام دی عزت واسطے، اسلام دی سربلندی واسطے عمر بن خطاب نوں بھیج۔ حضرت عمر اسلام لے آیا، جئیں آ کے 22.5 لکھ مربع میل کوں فتح کیتس، اللہ دی زمین تے اسلام دا نفاذ کیتس۔ جوان نے صرف اسلام دا نفاذ نہیں کیتا، نالے عدل وی قائم کیتس۔ عدل ایسا قائم کیتس، قیامت تک لوگ حضرت عمر دے عدل دیاں مثالاں ݙیندے رہسن۔ کیتس کوئی نہ؟ جیکوں عیسائی پادری من ڳئن، غیر مسلم اپݨی کتب وچ لکھ ڳئن، اگر اللہ پاک زمین دے اتے ݙوجھا عمر پیدا کریندا، ایں زمین تے اسلام اسلام ہووے ہا۔ غیر مسلم منی پئن، 15ویں صدی والا پچھدا ودے مسلمان ہا؟ اڄ سݨی ونڄ، اے ابوبکر صدیق دے دشمن نہیں، اے فاروق اعظم دے دشمن نہیں، بلکہ نبی سئیں دی جماعت صحابہ دے دشمن نہیں۔ توں آہدا ٻیٹھا ہوسیں، تونسوی کیا آہدا ٻیٹھے؟ پکا ابوبکر صدیق دے دشمن نہیں، فاروق اعظم دے دشمن۔ بلکہ صحابہ دے دشمن نہیں۔ توجہ کر، توجہ کر۔ میرا والد بزرگوار فرمیندا ہا، صحابہ نبی سئیں دی نبوت دے عینی گواہ، صحابہ نبی سئیں دی نبوت دے موقع دے گواہ۔ محمد رسول اللہ کوں نمازاں پڑھدا صحابہ ݙٹھے، محمد رسول اللہ کوں رمضان المبارک دے روزے رکھیندا، افطار کریندا، سحور کریندا صحابہ ݙٹھے، کعبۃ اللہ دا طواف کریندا نبی سئیں نوں صحابہ ݙٹھے، حج ادا کریندا نبی سئیں نوں صحابہ ݙٹھے، عمرہ ادا کریندا نبی سئیں نوں صحابہ ݙٹھے، جہاد کریندا نبی سئیں نوں صحابہ ݙٹھے۔ صحابہ نبی سئیں دی نبوت دے موقع دے گواہ، واقعے دے گواہ، چشم دید گواہ، عینی گواہ۔ اے صحابہ دے دشمن نہیں، اے نبی آخر الزمان دے دشمن ہن، اے اسلام دے دشمن ہن، اے کلمے دے دشمن ہن، اے قرآن دے دشمن ہن، اے اسلام کوں ودے مٹیندن، اے کلمے کوں ودے مٹیندن، اے قرآن کوں ودے مٹیندن۔ ات واسطے اے صحابہ نبی سئیں دی نبوت دے گواہ ہنی، اسلام دے گواہ ہنی، اے قرآن دے گواہ ہنی، اے گواہیں کوں ودے مٹیندن۔ اڄ وی قانون تے ضابطہ اخلاق ہے، جیڑھے کیس تے مقدمے دا گواہ انکاری ہو جاوے، جیڑھے کیس تے مقدمے دا گواہ مکر ونڄے، او کیس تے مقدمہ ختم ہو ویندے۔ اسلام دے گواہیں کوں ودے مٹیندن، اے دین دے گواہیں کوں ودے ختم کریندن۔ اے دین نہیں مٹݨا، اسلام نہیں مٹݨا، نبی سئیں دی نبوت نہیں مٹݨی، کیونکہ اللہ پاک نے اپݨی کتاب قرآن مجید وچ فرما چھوڑے، دنیا والے لوگو، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ میں خدا اپݨے دین اسلام، کلمے قرآن کوں نازل آپ پیا کرینداں تے میں ایندی حفاظت آپ کریساں۔ اے دین قیامت تک راہوݨے، نبی آخر الزمان دی شریعت تے نبوت قیامت تک راہوݨی ہے۔ لیکن افسوس ہے، توں دین کنے ہٹ ڳئیں۔ پیروی کر، نبی سئیں فرما ڳئے، صحابہ دی پیروی۔ اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم۔ نبی سئیں دا ارشاد گرامی، میݙے صحابہ ستارے دی مانند نے، میݙے جیڑھے صحابی دی پیروی کریسو ہدایت پیسو۔ جیڑھے صحابی دی، باقی ابوبکر صدیق تے فاروق اعظم تے ٻہوں وݙے جوان ہن۔ نبی سئیں دا ارشاد گرامی، اللہ پاک نے مینوں ݙو وزیر زمین تے عطا کیتن، اللہ پاک نے مینوں ݙو وزیر آسمان دے اتے عطا کیتن۔ نبی سئیں فرمایا، آسمان والے میݙے وزیر جبرائیل تے میکائیل ہن، زمین والے میݙے وزیر ابوبکر تے عمر ہن۔ اوندا ایمان دا ودا پچھدیں۔ کہیں ویلے ابوبکر دا پچھدیں، کہیں ویلے سوہݨے عمر دا پچھدیں۔ ہیں؟ تے کوئی عیسائی پادری منی پئن، جاں 22.5 لکھ، ایویں منہ چوں جملہ لکھیا ویندے، نکتھا ویندے، مربع میل کوں فتح کیتس، کئی ملک فتح کیتنس۔ جیڑھا دور خلافت چ لوکیں دے جان مال دا تحفظ خود پیا کریندے، اوندے ایمان دا پچھدیں۔ اے بدبختا خود رات کوں شہر دا گشت پیا کریندے۔ توجہ کر، توجہ، رات کوں حضرت عمر شہر دا گشت پئے کریندن، لوکیں دے جان مال دا تحفظ پئے کریندن۔ حضرت عمر رات the time ہے، شہر دے کنارے دے اتے پہنچن، ہک عورت ہے جیڑھی اڳ دے اتے دیگچے چاڑھی ٻیٹھی ہے۔ حضرت عمر قریب ہو ڳئن، ونڄ کے ݙیہدن تے نال اوندے ٻچے ٻیٹھن تے ٻچے روندے ٻیٹھن۔ حضرت عمر سوال کریندن، اماں، تیݙے ٻچے کیوں ٻیٹھے روندن؟ عورت آہدی ہے، جوانا، میݙے ٻچے بکھ دی وجہ توں ٻیٹھے روندن۔ حضرت عمر فرمیندن، اماں، جیڑھی شے دیگچی دے اندر پکیندی ٻیٹھی ہیں، ٻچیں کوں ݙے تے ٻچے تیݙے چپ کر ونڄن۔ عورت آہدی ہے، جوانا، ایں دیگچی دے اندر تاں خالی پاݨی کھڑا کھولدے، میں ٻچیں کوں دلاسا ٻیٹھی ݙیندی ہاں۔ ایویں دیگچی کوں ݙیہدے ݙیہدے، روندے روندے انہیں کوں رات کوں نندر آ ویسی۔ حضرت عمر فرمیندن، اماں، امیر المومنین کوں اطلاع کیوں نہیں وی ݙتی؟ عورت آہدی ہے، جوانا، میں امیر المومنین کوں اطلاع کیوں ݙیواں ہا؟ امیر المومنین دا فریضہ ہے جو رعایا دا خیال کرے۔ حضرت عمر فرمیندن، اماں، آخر امیر المومنین کوں پتہ کیویں چلسی، اوکوں اطلاع تاں ݙیویں ہا۔ عورت آہدی ہے، جوانا، میں امیر المومنین کوں اطلاع کیوں ݙیواں ہا؟ امیر المومنین اگر اپݨی رعایا دا خیال نہیں کر سڳدا، امیر المومنین بݨیا کیوں ہے؟ حضرت عمر دے پیریں چوں زمین نکل ڳئی ہے، زمین۔ رات the time ہے، حضرت عمر واپس لوٹن، آ کے راتی رات بیت المال دا دروازہ کھلوائے نے، بیت المال چوں آٹا پئے اٹھیندن، کھجوراں پئے اٹھیندن تے چربی پئے اٹھیندن، ٻوری چ سٹ کے بند پئے کریندن۔ غلام کوں فرمیندن، اسلمہ، ٻوری میݙے کندھے دے اتے رکھوا۔ غلام عرض کریندے، امیر المومنین، غلام میں آں، اے ٻوری میں اٹھیساں۔ حضرت عمر فرمیندن، اسلمہ، ٻوری تیں نہیں اٹھاوݨی، اڄ ٻوری عمر نے اٹھاوݨی ہے، جلدی کر، میݙے کندھے دے اتے رکھوا۔ غلام نے ٻوری اٹھوائی ہے، رات the time ہے، امیر المومنین چلدے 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 اس عورت دے پاس پہنچن، اس دیگچی دے اندر خود آٹا پئے سٹیندن، کھجوراں پئے سٹیندن تے چربی پئے سٹیندن تے خود چمچی ہلاوݨ شروع فرمائی نے۔ عورت کیا آہدی ٻیٹھی ہے؟ عورت آہدی ٻیٹھی ہے، جوان آ، امیر المومنین دے بݨݨ دے ݙا دا جوان توں ہاویں، لیکن اللہ پاک نے امیر المومنین عمر کوں بݨا چھوڑے۔ حضرت عمر فرمیندے نہیں جو امیر المومنین میں آں۔ حضرت عمر کیا ٻیٹھے فرمیندن، اماں امیر المومنین کوں معاف کر ݙے، اماں امیر المومنین کوں معاف کر ݙے۔ عورت آہدی ہے، جوان آ، میں امیر المومنین کوں معاف نہ کریندی، امیر المومنین دے بݨݨ دے ݙا دا جوان توں ہاویں، لیکن اللہ پاک نے امیر المومنین عمر کوں بݨا چھوڑے۔ حضرت عمر بار بار منت ٻیٹھے کریندن، اماں مہربانی کر امیر المومنین کوں معاف کر ݙے، اماں مہربانی کر امیر المومنین کوں معاف کر ݙے۔ جیڑھے حضرت عمر نے بار بار منت فرمائی ہے، عورت آہدی ہے، جوان آ، توں میکوں بار بار منت ٻیٹھا کریندیں، میں تیݙی وجہ توں امیر المومنین کوں معاف پئی کریندی ہاں، وگرنہ قیامت تک میں امیر المومنین کوں معاف نہ کراں ہا۔ عورت نے معاف کر ݙتے۔ حضرت عمر چمچی ہلیندے رہ ڳئے، اتنے تک مٹھا تیار ہو ڳئے۔ حضرت عمر مٹھا اتار کے ٻچیں دے سامݨے پئے پیش کریندن۔ جیڑھے ٻچے روندے ٻیٹھے ہن، ٻچے خاموش ہو ڳئے اتے مٹھا کھاوݨ شروع فرمائے نے۔ حضرت عمر نے اجازت طلب کیتی ہے، اجازت طلب کر کے تے واپس لوٹن، میں چند قدم مسلمانو چلن، کہیں ویلے ٻچیں دے ہسݨ دی آواز آئی ہے۔ حضرت عمر رک ڳئے، مڑ کے پچھوں تے نگاہ فرمائی نے۔ غلام عرض کریندے، امیر المومنین کیوں رک ڳئے ہو؟ حضرت عمر فرمیندن، اسلمہ، جیڑھے میں رات دی تاریکی دے اندر آیا، انہیں ٻچیں دے رووݨ دی آواز آئی، ہݨ ٻچیں دے ہسݨ دی پئی آواز آندی ہے۔ میں عمر دا دل آہدے، ذرا انہیں یتیم ٻچیں دا ہسدا ہویا دیدار کر کے میں واپس لوٹاں۔ ایسے جوان دا پچھدیں مسلمان ہا، کتھاں لڳا ڳئیں؟ ہیں؟ کئی واقعے، کئی ملک فتح کیتے نے، کئی ملک۔ جیڑھلے ملک شام فتح ہووݨ لڳے، مسلمانیں اطلاع کیتی ہے، امیر المومنین، ملک شام تشریف گھن آؤ، شامی ہتھیار ہی سٹیندن، تہاݙے ہتھ تے بیعت ہی کریندن۔ حضرت عمر تیاری پئے فرمیندن، جیڑھلے تیاری فرما کے روانے تھیوݨ لڳن، مسلمان ݙیہدن، حضرت عمر دے کرتے دے اتے 70 ٹاکی چمڑے دی لڳی کھڑی ہے، 70 ٹاکی۔ بدبخت ایں جوان دا پچھدے، اکھے مسلمان ہا۔ ہائے، تیݙی کمزوری ہے۔ توں کلمے پڑھݨ توں بعد دین کنے ہٹیں، اور نبی سئیں دی جماعت دے خلاف زبان درازی پئے کریندن۔ مسلمان عرض کریندن، امیر المومنین، اے کرتا تاں تبدیل فرماؤ، شامی کیا آکھسن؟ حضرت عمر نے میں کرتے تے نگاہ فرمائی ہے، فرمیندن، مسلمانو، میݙا کرتا ایہو ٹھیک ہے۔ غلام کوں فرمیندن، سواری تیار کر۔ سواری تیار ہو ڳئی ہے۔ حضرت عمر سفر شروع پئے فرمیندن تے غلام کوں فرمیندن، اسلمہ، سفر بڑا لمبا ہے، کجھ دیر سواری دی توں مہار پکڑیں، میں سوار تھیساں، کجھ دیر میں مہار پکڑیساں، توں سوار تھیویں۔ چلدے ویندن، چلدے ویندن، چلدے ویندن۔ جیڑھلے ملک شام قریب آئے، سوار تھیوݨ دی واری غلام دی آ ڳئی ہے تے مہار پکڑݨ دی واری حضرت عمر دی آ ڳئی ہے۔ غلام عرض کریندے، امیر المومنین، ملک شام قریب ہے، تساں سواری دے اتے تشریف رکھو، مہار میں پکڑی ڄلساں۔ حضرت عمر فرمیندن، اسلمہ، مہار پکڑݨ دی واری عمر دی ہے، عمر مہار پکڑیسی، عمر اپݨے عدل دے اندر تبدیلی نہیں کر سڳدا۔ نعرہ تکبیر۔ نعرۂ تکبیر، شان عمر فاروق، حضرت علامہ مولانا عبداللطیف تونسوی، نعرۂ تکبیر۔ اوندا بدبخت پچھدے کہ مسلمان ہا؟ ہے، اے تیݙی کمزوری ہے، توں دین کنے دور ہٹ ڳئیں۔ دین دے قریب تھی، دین والے لوگاں نال تعلق بݨا۔ ہݨ میں تیکوں حالات واقعات ایندے سݨیندا رہ ونڄاں، شاید عصر تے مغرب کٹھے پڑھݨی پوسی۔ کیویں پچھے کٹھے پڑھسوں اڄ؟ اللہ تے سہی، ناراض تھی ڳئیں۔ کٹھے پڑھسوں؟ ہاں۔ پچھے بس کراں؟ اچھا، بس کراں؟ ہاں۔ وت پئے پڑھسوں کٹھے اڄ۔ رات the time ہے۔ ہائے، سݨے عمر دا، چلو ہک واقعہ۔ رات the time ہے، حضرت عمر شہر دا گشت پئے کریندن، لوگیں دے جان مال دا تحفظ پئے کریندن۔ رات the time ہے، حضرت عمر ہک دروازے دے اتے پہنچن، اندر بیٹی تے امی دا تکرار شروع ہے۔ گھر دے اندر امی بیٹی کوں پئی آہدی ہے، بیٹی، اپݨے بیٹی، اڄ جانوریں دا ݙودھ تھوڑا ہے، ذرا ایندے وچ پاݨی ملا چا۔ بیٹی کیا آکھے؟ بیٹی آکھے، امی پاݨی نہ ملا، امیر المومنین کوں پتہ لڳ ویسی۔ جیلے حضرت عمر نے ایہو تکرار سݨیے، ٻاہر دروازے تے آپ رک ڳئے، گفتگو سݨدے کھڑن۔ امی آکھے، پاݨی ملا۔ ٻچی کیا آکھے؟ امی پاݨی نہ ملا، امیر المومنین کوں پتہ لڳ ویسی۔ جوان دا ایجݙا رعب تاں ہا، ایجݙا دبدبہ تاں ہا۔ توجہ کر، توجہ، اولاد والا توجہ کر۔ تساں کݙاہیں پاݨی ملائے؟ پھن مار ڳئے ہݨ اتھائیں۔ ہیں؟ ساݙے نال ہک قصبہ ہے، ساݙے نال۔ ݙسیندا تہاکوں تاں پیاں جو دور ہے، تساں ویسو ݙسیسو نہ، نہ تاں میں نالوں لڑ پوسن۔ تساں ہݨ تے شاید نہ آسو۔ اکثر بندے ݙودھ دا کم کریندن، اکثر۔ نال قصبہ ہے، شہر اچ ݙودھ گھن آندن، آ کے فروخت کریندن، گھریں اچ ݙیندن۔ ہک ݙینہوار جو ݙودھ آلے ایویں گھر اچ برتن او چا اے، کنڈی کھڑکائی اس، ایویں ݙودھ سچس۔ پچھے اوں ݙٹھے برتن دے وچ، کہیں ویلے ݙٹھس تے ایویں مچھی دا چھوٹا جیہاں پونگا ودے تھیا۔ پچھوں کھیر گھنݨ والے آکھے، "وے اے کیا ہے؟" اوں کھیر والے آکھے، "تیکوں پتہ کوئی نہیں، اڄ کل ساݙا منجھیں دریا دا پاݨی پیندیاں پئن۔" آکھے، پچھے ݙیہدے نہیں پئے، حالات اپݨے ݙیہدے نہیں پئے، کتھوں پئے گزردے ہیں؟ ہیں؟ مہنگائی ݙیکھ، زمیندار پریشان، تاجر پریشان، ملازم پریشان، مزدور پریشان، کسان پریشان۔ ایویں ہے۔ زمینیں دے اندر فصل تھئے، پیداوار کوئی نہیں۔ کپاہ تھئی ہے، پیداوار کیوں؟ عشر ݙیندے ہیں؟ کوئی نہ۔ کوئی غریب جو آوے عشر گھنݨ واسطے، تیکوں جوڑی تاں ونڄاں۔ غریب جو عشر گھنݨ واسطے آئے تے خان ٻار تیار کیتی کھڑے، کیا آہدے ہو تساں؟ ٻار آہدے ہو؟ کیا آہدے ہو؟ ساݙے علاقے اچ ٻار آہدن۔ تے غریب آ ڳئے، ہاں بھئی کیا کر؟ او آہدے میں عشر۔ اوکوں آہدے وئے توں پہلے پہلے آ ڳئیں، اڄݨ تک میں ہلیں دے پیسے ݙیوݨن، کھاد دے پیسے ݙیوݨن، بیج دے پیسے ݙیوݨن، سپرے دے پیسے ݙیوݨن، لیہاریں دا حساب کرݨے، تھریشر والے نال ڳالھ کر، توں پہلے پہلے۔ او گھنݨ ہی خدا دا حق ہے، تیݙا حق گھنݨ نہیں آ۔ پھر ݙیندے ہیں؟ کائے نہ۔ تھئی اے کݨک دی فصل، انہیں آکھیا اساں نسے گھندے۔ رکھی پئے، اڄݨ تک رکھی پئے، متاں 10، 12 ہزار روپے بوری تھیوے۔ کوئی نہ۔ اوں اعلان کر ݙتے، اوں آکھیا میں آندے فصل تے وی نہ گھنساں۔ اے ساݙی شامت اعمال ہے، گناہ ہے، اساں دین کنے دور ہٹ ڳئے ہیں۔ پر مسلمان توں ہیں جو اللہ پاک نے ساکوں مسلمانیں دے گھر کیتے پیدا، بس ڳالھ اوہا ہے۔ باقی اللہ دا بندہ مسلمان ہے، کلمے تے عمل کر، چل، کتھاں لڳا ڳئیں؟ خیر، مکاؤں وت نماز کٹھے پڑھݨی پوسی، ایویں نہیں؟ امی کیا آکھے، ڳالھ یاد ہے؟ پاݨی ملا۔ ٻچی آکھے، امی پاݨی نہ ملا، امیر المومنین کوں پتہ لڳ ویسی۔ توجہ کر۔ امی آہدی ہے، بیٹی پاݨی ملا، کوئی امیر المومنین ݙیہدا کھڑے جو اوکوں پتہ لڳ ویسی۔ اولاد والا دل تے ہتھ رکھ، تیݙا وی ٻچہ ہن تے میݙا وی ٻچہ ہن۔ ٻچی دا جواب سݨ، جیلے امی آکھے امیر المومنین ݙیہدا کھڑے جو اوکوں پتہ لڳ ویسی۔ ٻچی آکھے، امی اگر امیر المومنین نہیں ݙیہدا کھڑا، امیر المومنین دا رب تاں ݙیہدا کھڑے۔ کیا تربیت ہئی، کیا ایمان ہا۔ علماء نے لکھے، رات the time ہا، حضرت عمر نے دروازے تے نشان لائے، آپ ہٹ ڳئے۔ علماء نے لکھے، جیلے صبح تھئی ہے، حضرت عمر اوں دروازے تے پہنچن، ونڄ کے اوں ٻچی دا رشتہ اپݨے بیٹے واسطے منگے نے۔ اساں وی تاں رشتے کریندے ہیں، پتہ ودا کریندے خان۔ رشتہ تلاش کر ݙیو، رشتہ تلاش ہو ڳئے، پتہ کرو ٻچی کوں جہیز ݙیسی، فریج ݙیسی، ٹی وی ݙیسی، ایویں ہے؟ ٻچے والا پتہ ودا کریندے تے ٻچی والا، ٻچی والے کنے رشتہ منگݨ ڳئن، تحقیق ودا کریندے، مطالبات دی فہرست جاری پیا کریندے۔ کیا ودا آہدے؟ آہدے پتہ کرو زمین ہسی کہ کوئے نہ، کاروبار ہسی کہ کوئے نہ، ملازمت ہسی کہ کوئے نہ۔ تحقیق دے بعد توں تے میں مطالبات دی فہرست جاری کریندے ہیں۔ ایکوں ونڄ کے آکھو، تیݙا ساݙا رشتہ تب ہوسی جیڑھے ویلے اتنے تولے زیور بݨا کے میری ٻچی کوں سونے دے پویسیں، نالے لکھ وی ݙیسیں، مکان بݨا کے ٻچی دے ناویں کریسیں، ماہوار خرچہ لکھ ݙیسیں۔ تحقیقاں ودا کریندے، میݙے پیر عمر فاروق اعظم نے تحقیق نہیں فرمائی۔ غلط ٻیٹھا آہداں؟ کݙاہیں تحقیق کیتی وے جو رشتہ جو پئے کریندے ہیں، ٻچی نماز پڑھدی ہے؟ کݙاہیں کیتی وے؟ ٻچی قرآن مجید پڑھی ہوئی ہے؟ کݙاہیں پچھے وے؟ کݙاہیں تحقیق کیتی وے، ٻچی پردے دا خیال کریندی ہے؟ کوئی نہ۔ نہ ٻچی دی تحقیق کیتی ہے، نہ ٻچے والے، ٻچی والے تحقیق کیتی ہے۔ بھئی فلاں جوان نال جو رشتہ پئے کریندے ہیں، اے نماز پڑھدے؟ قرآن مجید پڑھیا ہویا ہے؟ کݙے پچھے وے دا اللہ؟ کیوں؟ کݙے پچھے وے غیرت مند غیور مسلمان ہے؟ کݙے پچھے وے؟ کݙے اے پچھے وے جو ݙاڑھی مبارک؟ ہاں، ݙاڑھی کنے تاں ویسے نفرت ہے۔ میݙا ہک ملݨ والا آئے، میکوں آکھے جی حضرت صاحب فلاں جاہ دے اتے رشتہ ہے، ساکوں پتہ لڳے تہاݙے او تعلق والے ملݨ والے ہن، تے تساں مہربانی کرو ساݙے نال ذرا اکھوا گھنو۔ میں اوکوں آکھے میکوں نہ نی گھن ونڄ، میں کنے نہ اکھوا، متاں انکار ہی کر ݙیون، وت بندہ پچھے ذرا ایویں۔ اوں آکھے حضرت صاحب تساں آکھسو ساݙا کم بݨ ویسی، مہربانی کرو۔ او صاحب الغرض مجنون ہن۔ جو دوست آ، میں آکھے چلو، چلو آہدے ہیں۔ آکھے سے۔ انہیں آکھے مشورہ کریندے ہیں، مشورہ تھیندا رہ ڳئے۔ جواب ول آئے۔ ہائے مسلماناں توجہ کریں، جواب سݨ اللہ واسطے۔ جواب ول آئے، حضرت صاحب، اساں رشتے دا انکار پئے کریندے ہیں۔ کیوں؟ آکھے ٻچے دے چہرے دے اتے ݙاڑھی مبارک ہے۔ توجہ کر، عام رشتہ نہ، عام نہ، توجہ کر۔ او رشتے کرݨ والا جوان، نوجوان، MBBS doctor ہا۔ کیا ہا؟ MBBS doctor, ملازم، ہسپتال اچ ڈیوٹی پیا کریندا ہا۔ اعتراض کیڑھی شے تے تھئے؟ پچھے اڄاں وکے 10,000 روپے دی ٻوری۔ لکھاں رشتے رکے پئن ساݙے، لکھاں۔ کیوں؟ دین کنے ہٹ ڳئے ہیں، اسلام کنے ہٹ ڳئے ہیں۔ ݙیکھ، پتہ کر، غیرت مند غیور مسلمان ہے، نماز پڑھدے، اللہ دا قرآن پڑھیا ہویا ہے، رشتہ خدا دی رضا واسطے کر، اللہ دی قسم ہے، رزق دا بادشاہ او آپ ہی وی۔ سوہݨے عمر نے رشتہ منگے، علماء نے لکھے، رشتہ ہو ڳئے۔ او ٻچی حضرت عمر دے گھر آ ڳئی ہے۔ کیا بݨ ڳئی حضرت عمر دی؟ ہیں؟ نونہہ۔ علماء نے لکھے، جیڑھے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ روزانہ عدالت لاوݨ واسطے ویندے ہن، او ٻچی کوں فرمیندے ہن، ذرا بیٹی او جملہ دہرا۔ ٻچی جملہ دہریندی ہئی، امیر المومنین تاں نہیں ݙیہدا کھڑا، امیر المومنین دا رب تاں ݙیہدا کھڑے۔ حضرت عمر روزانہ ایہو جملہ سݨ کے ونڄ کے عدالت لیندے ہن۔ اے بدبخت 15ویں صدی والا ایں جوان دا پچھدا ودے کہ مسلمان ہا؟ ݙس کتھاں لڳا ڳئیں؟ بس کجھ بندے اعتراض کریندن کہ مولوی جو آندن صحابہ دی تعریف کریندن۔ تیکوں پہلے ݙس ڳیاں، صحابہ دی تعریف کیوں نہ کروں؟ صحابہ ہی نہیں، نبی سئیں دی نبوت دی دلیل، بلکہ نبی سئیں دے وجود دی دلیل صحابہ۔ اگر صحابہ کوں منیسیں، صحابہ دی پیروی کریسیں، پھر محمد مصطفیٰ ملسا۔ جیڑھے محمد مصطفیٰ دی پیروی کریسیں، نبی آخر الزمان محمد الرسول اللہ دی پیروی کریسیں، پچھے خدا ملسا۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ۔ اللہ پاک نے فرمائے، جیڑھا میرے محبوب محمد الرسول اللہ دی اطاعت کریسی، او میری اطاعت کریسی۔ سبحان اللہ۔ پیروی کر نبی سئیں، صحابہ دی پہلے پیروی کر، صحابہ دی تحقیق کر، بے شک کر۔ صحابہ کون ہن؟ ابوبکر صدیق کون ہا؟ نبی سئیں نال کیا تعلق ہے؟ نبی سئیں نے دا اوکوں اپݨا ساتھی بݨائے۔ ہر مقام تے نبی سئیں دا ابوبکر صدیق ساتھی وی۔ اوں جوان دا پچھدیں۔ حضرت عائشہ فرمیندن، ایہا ڳل واقعہ بیان کرا ختم کرنا۔ حضرت عائشہ فرمیندن، رات the time ہے، گرمی دا موسم ہے، اندھیری رات ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ٻاہر آرام فرما رہے ہن۔ حضرت عائشہ فرمیندن رضی اللہ تعالیٰ عنہا، میری نگاہ آسمان دی طرف پئی ہے، وت جیڑھے ویلے اندھیری رات ہووے تاں ستارے چمکدے پئے رہندن۔ تساں کݙاہیں ݙٹھن؟ تھک ڳئیں؟ منگو دعا۔ اچھا، ستارے چمکدے پئن۔ حضرت عائشہ فرمیندن، میں عرض کیتی ہے، یا رسول اللہ، کہیں دا نیکیاں آسمان دے ستارے جتنا ہن؟ ستارے جتنا ہن؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، عائشہ، آسمان دے ستارے جتنا نیکیاں میرے وزیر عمر جا ہن۔ حضرت عائشہ خاموش ہو ڳئے۔ توجہ کر، حضرت عائشہ خاموش ہو ڳئے۔ نبی سئیں سمجھ ڳئے۔ آپ فرمیندن، عائشہ، کیوں خاموش ہو ڳئیں؟ حضرت عائشہ عرض کریندن، یا رسول اللہ، اے تاں آسمان دے ستارے جا نیکیاں حضرت عمر جا ہن، تے میرے ابے صدیق اکبر جا نیکیاں۔ حضرت عائشہ دا گمان آ جو شاید میرے ابے صدیق اکبر دا آکھسن۔ عرض کریندی ہے، یا رسول اللہ، اے تاں سوہݨے عمر جا نیکیاں ہن تے میرے ابے صدیق اکبر جا نیکیاں۔ توجہ کر، حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، عائشہ، حضرت عمر جا ساری زندگی جا نیکیاں جمع کر، تیرے ابے صدیق اکبر دی غار والی نیکی دا مقابلہ نہیں کر سڳدیاں۔ تے اے بدبخت آہدے مسلمان ہن، اے تیری نوجوان نسل کوں دین کنے پیا ہٹیندے، اسلام کنے پیا ہٹیندے، کلمے کنے پیا ہٹیندے، قرآن کنے پیا ہٹیندے۔ اللہ واسطے میں تیکوں درخواست کریساں، اپݨے ٻچے کوں علماء دو بھیج، علماء نال تعلق بݨا، علماء نال رابطہ رکھ، علماء نال آ ونڄ رکھ۔ اے علماء تہاݙے وی خیر خواہ ہن، تہاݙے ٻچیاں دے خیر خواہ ہن۔ باقی ٻچے کوں انگریزی پڑھا، ڈاکٹر بݨا، انجینئر بݨا، سائنسدان بݨا، گریجویٹ بݨا، دنیا دیاں اعلیٰ ڈگریاں حاصل کرا، گناہ نہیں۔ ٻچے کوں دنیا دی تعلیم ݙیویسیں، دنیا دا فائدہ تھیسی۔ جیڑھے ٻچے کوں دین پڑھیسیں، اللہ دا قرآن پڑھیسیں، قرآن او وفادار کتاب ہئی جیڑھی دنیا اچ کٹھے، قبر اچ کٹھے، حشر اچ کٹھے، جیڑھے وݙے بادشاہ دی عدالت اچ پیش تھیسیں، اللہ دا قرآن نال ڄلسی، نال۔ ٻچے کوں ضرور پڑھاویں، پڑھا، پڑھیسیں۔ اگر ٻچے کوں اللہ دا قرآن نہ پڑھیسیں تاں اس وی دا ہک آخری جملہ سݨی ونڄ، نہ پڑھیسیں، کل کوں دنیا توں رخصت تھیوݨے نہیں تھیوݨا؟ ہیں؟ موت برحق۔ ساݙا ایمان، اگر ٻچے کوں اللہ دا قرآن نہ پڑھیسیں، کل کوں جیڑھے دنیا توں رخصت تھیسیں، وے 15ویں صدی والا ٻچہ، اللہ دی قسم کر کے آہداں تیݙی قبر تے نہیں آوݨا۔ ناشا، جیڑھے ٻچے کوں اللہ دا قرآن پڑھاویسیں، جیڑھے کل کوں دنیا توں رخصت تھیسیں، اے ٻچہ اللہ دا قرآن پڑھ پڑھ کے تیݙے روح کوں ایصال ثواب کریسی۔ ضرور پڑھا، دعا کرو اللہ پاک ساکوں جیویں کلمے والی دولت نال مالو مال کیتے، ایویں کلمے دے اتے ساکوں صحیح معنی عمل کرݨ دی توفیق عطا فرماوے، دین اسلام دی سمجھ عطا فرماوے، اللہ پاک ساکوں قرآن دی محبت عطا فرماوے۔ اللہ پاک انہیں بزرگیں دی، جیڑھے بزرگ اتھوں دنیا توں رخصت تھی ڳئے، محترم حاجی محمد نواز صاحب، حاجی فدا حسین صاحب، ٻیا حاجی صاحب، میں ہݨ ٻڈھڑا تھی ڳیا، میکوں ڳالھیں بھلی ویندن، ݙسے ہن میکوں۔ احمد صاحب، اللہ پاک انہاں دی بخشش فرماوے، اللہ پاک انہاں دی قبر کوں منور فرماوے، اللہ پاک انہاں دے ٻچے دی عمر دراز فرماوے، اللہ پاک انہاں دے گھرانے دے اتے رحمت فرماوے۔ اللہ پاک تمام حاضرین دے جتنے چھوٹے بڑے بزرگ دنیا توں لڳے ڳئے، اللہ پاک انہاں دے قبریں تے رحمت فرماوے، اللہ پاک انہاں دی بخشش فرماوے۔ زندگی باقی، ملاقات باقی۔ ماشاءاللہ۔ ہو صحابہ دی غلامی توں سوا دلبر نہیں ملدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صحابہ دی غلامی توں سوا دلبر نہیں ملدا۔ صحابہ دی غلامی توں سوا دلبر نہیں ملدا۔ سوا اپݨے وزیراں دے، سوا اپݨے وزیراں دے نبی سرور نہیں ملدا۔ صحابہ دی غلامی توں سوا دلبر نہیں ملدا۔ وفاداراں وفاداری دی آخر حد مکائی ہے۔ وفاداراں وفاداری دی آخر حد مکائی ہے۔ محباں نے مٹھے محبوب توں کیا شان پائی ہے۔ مدینے وچ مٹھے مدنی، مدینے وچ مٹھے مدنی دا وکھرا گھر نہیں ملدا۔ سوا اپݨے وزیراں دے نبی سرور نہیں ملدا۔ صحابہ دی غلامی توں سوا دلبر نہیں۔